ki moy ki aji xereñ ki nga xamne lum def rek buñu xolaté dañuy gis né noné moy na jaadu wa ma'naha li tattala la ilaha illa allah limi firi moy la ma'buda haqqun wala la ma'buda bi haqqin amul kenn ku ñi jaamu ci deug illa allah kudul yalla wa haddun nafi min al isbat legi nak daf la bëgg léral né amna la ilaha illa allah ñaari xaj amna ci lo xamne da fay daq am lo xamne da fay saxal munela nak li daq ak li saxal ci bat bi di la ilaha illa allah moy la ilaha nafiyan nafiyan moy da ngay daq bone la ilaha rak xamal ne daq nga jami' ma yu'budu min dunillah bolem lo xamne amna ñukoy jaamu te du borom bi subhanahu wa ta'ala illa allah musbitan lil ibada yaangi saxal nak ak jaamu لله نيال وحده موم رك لا شريك له ديت بوكال ديكو نيال في عبادته تي جامو غين كوي جام لولا لا اله الا الله دي فكتله كما انه ليس له شريك في ملكه نيكغا خاوي نه موميت امول كين كومو بوكال نغورام غي لغي نا وتفسيرها فيرب لا اله الا الله بعد بي الذي بيغا خامني يوضحها داف كوي ليرال قوله تعالى وليبرم سبحانه وتعالى وخنه وإذ قال إبراهيم لأبيه وقومه إنني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين وجعلها كلمة باقية في عقبه لعلهم يرجعون وإذ قال إبراهيم لأبيه فتلكل بإبراهيم نبايم وقومه أكأينتم من إنني نكمن دي إبراهيم براء ويدن لا أجدن لا مما تعبدون تلين دجام يني كي أي خرم إلا الذي فطرني لدل نكيم بند من كوكو رجل جام فإنه سيهدين موم دنما جندي وجعلها كلمه باقيه في عقبه ابراهيم ديف كادو غوغو مودون لو خامني لوي ديس سي غيناوام لا اي نجابوتام ديكو سي روي كيب كو باخ ديكو سي روي لعلهم يرجعون نيوم ني تي ديلو موتاخ يونتبي صخ صلى الله عليه وسلم دنجكو ديلو ني نباي خيل سي يونو ابراهيم ورب سبحانه وتعالى نينا ييت قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون قل يا أهل الكتاب وخل يوم محمد صلى الله عليه وسلم يا أهل الكتاب ين تيري ين ينغا خمنا واتشين انت ين تيري مو يهودي النصراني ci jamono jojé ta'alu ila kalimatin sawa'in baynana ñew leen nak ci ben baat bo xamne ñun ñoo ci yam man mi leen ci wo ak yeen ñi ñu ci wo ñoo ci bokk yam baynana wa baynakum alla na'budu illa allah moy buñu jaamu kenn kudul yalla wala nushrika bihi shay'a te buñ ko bokkale ak len wala yattakhidhu ba'duna ba'dan arbaba ñenn ci ñun buñu japp ñu ci res ay yalla min dunillah bay fi yalla fa in tawallaw so len ne ñew len ci li nak ñu deddu bañ kon nak ne len fa qulu shahadu bi anna muslimun ne len ñun dey ay jul lañ ci sédelen ne ñun mom jébalu nañ ci yalla mu ñew nak ci sédé gi ñi sédé ne muhammad ndawal yalla té lolou moy li motali ponku bu ñëk bi ginaaw sédene amul benn bur bu ñu wara jaamu ci dëgg kudul borom bi mu nek wa dalilu shahadati anna muhammadan rasul li wone nak muhammad dawul yalla la qawluhu ta'ala moy lim wax mom borom bi laqad ja'akum rasulun min anfusikum azizun 'alayhi ma 'anittum hirisun 'alaykum bil mu'minina rahim
لقد جاءكم ديكلنا لين رسول من انفسكم داولو خامن تي يين لا بوك عزيز عليه دا فاي ديس تي موم ما عنتم لب لو خامن دا فلين دي سونال يين خيتام حريص عليكم دا فا خير لول تي يين نين جوب تغو تي نجوب بالمؤمنين رؤوف الرحيم كوي يرم لا اك كوي نيوانت لا تي جوليت ني كوكو موي يونت بي صلى الله عليه وسلم ومعنى شهاده ان محمدا رسول الله لي فيل نك سيده غي ني سيده ن محمد داول يالا لا موي لان سو ديغي محمد رسول الله لي تيك موي طاعته فيما امر غا توپ كو تي مبولم اي سنتانيم وتصديقه فيما اخبر لم خبر يبغا دغال كو واجتناب ما نهى عنه وزجر اجيت nga moytu mbollem lumu tere ak lumu xuppe wa alla yu'badallahu agit ñu baña jaamu yalla illa bima shara ludul lamu yonal mom yonentibi sallallahu alayhi wasallam lamu indi wa dalilu as-salah li wonena nak julli bokku ci ponk l'islam wa zakat ak azaka وتفسير التوحيد اغليتك توحيد دغ دغ قوله تعالى لول ييب موغي داجالو تي لي بروم سبحانه وتعالى واخني وما امروا الا ان يعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاه ويؤتوا الزكاه وذلك دين القيمه وما امروا نيوم ديغالون لين ديغالي سوت لين الا ليعبدوا الله لودول ñu jaamu yalla rek mukhlisina lahu ddin selal ko dinem ji hunafa teggi mbollem luy bokale wayuqimu ssalah ñi taxawé julli wayutu zakah ñi jox azaka wadhālika dīnul qayyima loloy diine ji jup wa dalīlus ṣiyām li wonene koor bokku na ci ponk l'islam qawluhu ta'ala li borom bi subhanahu wa ta'ala wax ya ayyuhal ladina amanu kutiba alaykumus siyam kama kutiba alal ladina min qablikum la'allakum tattaqun ya ayyuhal ladina amanu yani gam kutiba alaykumus siyam farata les nanci yen koor كما كتب على الذين من قبلكم كم نينكو فرتاليوون سي نيلن جيتوون لوتاخ بوكنا سي لي نجيرينو كور لعلكم تتقون غير نين امي سي راغال سين بوروم ودليل الحج لي وناني اج بوكنا سي بونك الاسلام قوله تعالى لبروم سبحانه وتعالى واخني ولله على الناس حج البيت من استطاع اليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين ولله على الناس حج البيت يلا فرتالنا تي نيني ورالنا تي نيوم اجي نيك بوبو دي كابغا من استطاع اليه سبيلا كوكمن بن يون ومن كفر كيف كو ودي نك فإن الله غني عن العالمين يلا كو ديلو لا ولاس mbolem binda foni moy yalla soxlawul la ko binda foni defal waye lu binda foni def ne yalla koy defal ne yek ne bopam la koy defal lan moy al iman waxon na la dina la jox ponk l islam ponk iman ponk ihsan neena wa huwa mom l iman nak bid'un wa 70 shu'ba jurom ñaar fukki xaj la ak lu tek batu bid'un nak moy lu tambale ñet ba jurom ñent mu ne fa a'laha la gëna kawé ci al iman moy ngëm yalla qawlun moy wax la ilaha illa allah bat la ilaha illa nga wax ko ak lam wara andal yeb mu and ca lolu mo gëna mag mo gëna kawé ca al iman la ca gëna soufé nak moy imatatul adha randal luy loré ani tariq ci yoon bo xamne dess ci jaar mune nak wal haya'u kersa su'batun khajla min al iman ci ngam yalla kon waxna la ci gëna kawé
واخنا لا ييت لا سي غنا فيت سوف واخنا لا لو خامني موغي سي ديغنتي بي و اركانه بونك غام يالا نك ستتون جوروم بن لا كما في الحديث كوم نيم نيوي سي حديث بي قال تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الاخر وتؤمن بالقدر خيره وشره أن تؤمن بالله مانغم يالا وملائكته اك اي ملائكه وكتبه اك اي تيرم ورسله اك اي يوننتم واليوم الاخر نغم بسب مجبته مو بسبنج وتؤمن بالقدر نغم دوغال خيره بو نيهبا وشره اك بو نقربا والدليل على هذه الاركان السته دليل نك بيغا خامني موم موي وانهني نغم يالا جوروم بن بونكلا موي لي بروم سبحانه وتعالى واخ في سوره البقره من ليس البر ان تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من امن بالله واليوم الاخر والملائكه والكتاب والنبيين ليس البر ان تولوا وجوهكم قبل المشرق والمغرب مباخ دو رك نين دي جوبلو تا بيت المقدس موي كاباي جولنيا بو نيك فوفا لا جول ني دون جوبلو بو ني جولي لولو رك دو مباخ سو فكينه يالا يونالوكو واي لي مباخ ولكن البر من امن بالله مباخ wala ki bax moy ki gem yalla wal yawmil akhir gem bispench wal malaika gem malaikay wal kitab gem terey wan nabiyin gem yonentey wa dalilul qadr li wana nak ne nit ki dafa wara gem dogal te dafa bok ci ponk iman li tekkal ne gem dogal dafa bok ci بونكي نغم يالا موي لي بروم سبحانه وتعالى ني ان كل شيء خلقناه بقدر يالا مون ليپ لو نيك دنجكو بيند جاريكو سي دوغال المرتبه الثالثه نيتيلو مرتبه بي ناك سي جيبلو غي نيت كي جيبلو سي بروم بي موي لي ني وخال احسان الاحسان ليميتيك موي رافتال واي لنج سي جوبلو ناك كوم ناموي ليري سي كانام moy rafetal jaamu gi nit ki jaamu boromam arkanuhu legi nak ay ponkam mune nak wala rukunun wahid mom nak ben ponk rek la am kama fil hadith kom nim ñewé ci hadith mune anta abudallaha ihsan nak moy nga jaamu yalla ka annaka tarah bamu melni yaangi janok mom so jakarlo nak yalla nga koy gis mu lay gis nga fasene ko jaamu nonu nga ko nara selale ci jaamu gogou nga gorgorlu ba sa jaamu yalla mel nonu fa in lam takun tarahu gisuloko et ci aduna waya fa innahu yarak mom lay gis nga yeg lolu wa dalilu qawluhu ta'ala li ci tektal nak moy li borom subhanahu wa ta'ala ne inna allaha ma'al ladhina taqaw wal ladhina hum muhsinun ان الله مع الذين اتقوا يالا موغي اندك نيكو راغال والذين هم محسنون اك ني رافتال سيني جام يالا اك وقوله تعالى لبرم بنه وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين انه هو السميع العليم وتوكل على العزيز الرحيم nanga wakirlu ci borom bu tedd bi nga xamne ku meuna yereme la alladhi yarak ki nga xamne yow muhammad yak julit ñi mo len di gis hina taqum ci boy jog say julli ngay taxaw di jog di def say jef ak ci yenen jaamu yalla waye wa taqallubuka fi sajidin ak soy sujood ak boy ruko mu ngi lay gis innahu huwa as-sami'ul 'alim mom mo aji gis mo aji xam kon nga japp ne yalla mu ngi lay gis ni ngay seggeek ni ngay sigeek se yenen jaamu yalla yeb
يالا مو لي غيس مو لي ديغ. وقوله تعالى أجلي برم سبحانه وتعالى وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما تكون في شأن دونك من بر وما تتلو منه من قرآن دونك رجان القرآن ولا تعملون من عمل ين نكولن ديف بن جف إلا كنا عليكم شهودا لدول نيغي جانوك ين إذ تفيضون فيه جمانا جانين تي نيك كون يال دار ريروك لغي نك دليل بي من السنه موي حديث جبريل بوبغا خامن بو سيولا موي حديث جبريل المشهور بو سيو بوبو بيان الاسلام والايمان والاحسان عن عمر رضي الله عنه ايضا قال بينما نحن جلوس عند رسول الله صلى الله عليه وسلم ذات يوم إذ طلع علينا رجل شديد بياض الثياب شديد سواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحد حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم فأسند ركبتيه إلى ركبتيه ووضع كفيه على فخذيه وقال عن عمر ابن الخطاب جلنش عمر ابن الخطاب يالنك يالقرم قال من بينما نحن جلوس digante biñu nekké won ben bis don way tok fa yenen te bi sallallahu alayhi wa sallam iz ci mbeter rek tala alayna fenk na fi ñun rajulun abway shadidu bayad athiyab kutar wexayu ay yere waye shadidu sawad ash'ar shadidu sawad ash'ar kutar ñulayu kawar لا يرى عليه أثر السفر جسيسل تموم جيخت تكي ولا يعرفه منا أحد تكنت من خمك موي جسن أي يريم تق تيري ويخلصل تكو جوغي تكي سوت جمعنا جنغهم نتي ألا بغي جار أكي دزيري فاو سيري تق فاو كل جس خمنا يو دنغا جيغف سري لول جسن كو تموم كون فاو كن نتي من خمكو سفك نتي وادك بلا ولا يعرفه منا أحد تنين نتوغو نتكن خمكو في فجلس متوق الى النبي صلى الله عليه وسلم شوتو يونتي صلى الله عليه وسلم نيو نك فاسند ركبتيه الى ركبتيه مجل نياري بتي ومم سسكو وقال من نك يا محمد يا محمد يا محمد اخبرني عن الاسلام فقال رسول الله صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا قال صدقت فعجبنا له يسأله ويصدقه أخبرني عن الإسلام سلوما خمل ملن والإسلام فقال مني أن تشهد أن لا إله إلا الله موينغ سيدنا أم البن بربن ورجام تدق كدل يال وأن محمد رسول الله تنك محمد دول يال يالا كو يوني وتقيم الصلاة غاي تخاوي جولي وتؤتي الزكاة غاي جخ الزكاة وتصوم رمضان غاي وور ويركور وتحج البيت إن استطعت إليه سبيلا غاي أجي مكة سوكو مني تبيني للي وار قال واجنك وصدقت دقل نغ وخنغ دق لكن
عمر نفع عجبنا له ñun ñu yebbu ci mbiru waji yasalu wa yusaddiq mu ngoy laaj ba pare diko deggalat qala fa akhbirni anil iman qala an tu'mina billahi wa malaikatihi wa kutubihi wa rusulihi wal yawmil akhir wa tu'mina bil qadri khayrihi wa sharrihi qala sadaq mune mom jibril mom waji xamaguñ ne moy jibril waye dal jaaxal na ñi togon ak yenen tibbi sallallahu alayhi wasallam ci melokan mu dikke mom mune akhbirni saloma anil iman ci ngam yalla lan moy ngam yalla qala yenen tibbi sallallahu alayhi wasallam ne antumina billah moy nga gem yalla wa malaikati ak ay malaakam kutubi ak ay tere mu rusuli ak yenentem wal yawmil akhir nga gem bis pench wa tu'mina bil qadari nga gem dogal khayrihi dogal bu neex ba wa sharrihi ak dogal bu nakari ba qala wajina ko sadaqta wax nga deug qala fa akhbirni 'anil ihsan qala an ta'budu allaha ka'annaka tarahu fa in lam takun tarahu fa innahu yarak qala mu delwat ne ko akhbirni anil ihsan saloma lan moy ihsan nak qala muné anta abudallaha moy nga jamu yalla ka annaka tarah bo melni yaangi jono mom diko gis fa in lam takun tarahu gisuloko yit waye nga xamne fa innahu yarak mom mu ngi lay gis qala fa akhbirni anis sa'ah قال ما المسؤول عنها بأعلم من السائل قال واجنا ان اخبرني عن الساعه سلوما كان لبس بنت قال ينتبه صلى الله عليه وسلم ما المسؤول عنها بأعلم من السائل كين كوي لاج غنو كو خم كي كوي لاج موي تنو مالتي ينتبه صلى الله عليه وسلم ني لا واخ واجي bim ko ne kagn la bis penc di taxaw mun ko tanew mala ci qala fa akhbirni an amaratiha qala an talida al amatu rabbataha wa an tara al hufata al urata al alata ri'a yatatawaluna fil bunyan thumma طلق فلبثت مليا ثم قال يا عمر أتدري من السائل قلت الله ورسوله أعلم قال فإنه جبريل أتاكم يعلمكم دينكم قال واجد الوانه fa akhbirni an amaratiha kon nak nang ma xamal len ci ay mandar ga yo xamne su ñewé ma gis ko damay xamne bis penc ci jegeetina qala yunantibina jappali antalidal amatu rabbataha antalidal amatu rabbataha moy jeber jur sangam lolu ajo na firi borom xo xamé firi nañ ko firi yu bari bi ci gëna leer ci suñu jamono moy nit ki am doomum ju jigen jo xamne du ko mënal dara farsax yaaji ci bopam moy mujju de soufé ci kanamam ndax lepp lu mu am moko defal mom doom ji da ngay gis ko xamne señta téré doomam lu bon dem na ba doom ji yilifat ko wa antara al hufata nga gis ñoñu nga xamne nak ñu fandañu lañ woon al urata ñu rafle lañ woon al alata ñu xif ri'a ash-sha'i ño xamne dañ doon sam ay gatt moy dañu doon ño xamne amuñu won dara yatatawaluna fil bunyan ñu dem bay sulante ci ay tabax qala mune famada waji dadi dem
فلبسنا مليا لول نك عمر موي وخ فيم تولني قال عمر ني فمضى واجرا دم فلبسنا مليا نخ خار ابدير نسخ ابدير فقال النبي صلى الله عليه وسلم يا عمر يا عمر اتدرون من السائل اسك خمغن كي دون لا كان لا قلنا ني نكو الله ورسوله اعلم يلا كوب يوننتي ما خم بيرو واجوجو قال من هذا جبريل كي جبريل اتاكم دفلن ديكالون يعلمكم امر دينكم ديلن جانغال سين بيرو ديني كون غا غيس ني لاج بي غا خم ني لاجنت بي غا خم ني مو دوخ ديغنت يوننتي بي صلى الله عليه وسلم اك جبريل جبريل دي لاج يوننتي بي دي تونت bi waji deme dafa ne ki jibril la daf len don jangal sen dine kon lolou mu don lo xamne dafa teunk jangal lan moy l'islam jangal lan moy liman jangal lan moy ihsan legi nak ñu ñew ci ñettelu ponk bi muy ñettelu ci san bi limu tudde al aslu al thalith mune moy ma'rifatu nabiyyikum moy xam nak sen yonent koku moy kan moy muhammad sallallahu alayhi wa sallam legui nak mu ngi lay wax askanam mune wa huwa moy muhammad ibn abdullah ibn abd al-muttalib koku moy muhammad momo moy domo abdullah moy domo abd al-muttalib moy domo hashim mune nak wa hashim min quraish hashim ci gir gogu ñuy wax quraish ñoñu layal tud ci alquran nan li ila fi quraish ila fihim rihlat ash-shita'i was-sayf wa quraish nak min al-arab gir lañ go xamne dañu bok ci arab yi wal arabu arabi nak min zuriyati isma'il ñu ngi joge ci njabotu isma'il mom moy yonent bi yalla bobu nga xamne papa moy ibrahim mi nga xam do nañ wax mbiram sank al khalil alayhi wa ala nabiyyina afdalus salati was salam yalna yalla julli selmal ci mom ibrahim waye julli selmal ci suñu yonent bi sallallahu alayhi wasallam ngeen ji julli ak ngeen ji selmal julli bi yalla nak ci yonentem ak selmal gi misselmal ci ñom moy ne daf leen di tag ci kaw aras fele mu nek ci malaaka ya walahu min al-umr yonent bi sallallahu alayhi wasallam nak dunduna 63 sana jurom ben fukkat ak ñet 63 ans minha 40 qabla an-nubuwa ñeen fukk yu ñeek yi lolu bala yalla diko yonni la wa 23 fi an-nubuwa yenen ñaar fukki adi ak ñet yoyu ci lako yalla defé ab yonent nubbi'a bi iqra ñu ko defé ab nabi ci li yalla wacce ci mom nan ko iqra waye nak wa ursila bil mudaththir ñu ko nak yonne def ko muy rasul ci li borom subhanahu wa ta'ala wacce ci mom نانكو يا أيها المدثر وبلده مكة يننتبه دكم موي مكة فلا جدوه بعثه الله بالنذارة عن الشرك يالا دفكو يوني موم يننتبه صلى الله عليه وسلم دي خب نيني دلين سري لو بوكالي وي وبالدعوة إلى التوحيد دي ونيني جمال لين سي توحيد نيويت اليال والدليل لولنا لكي تكتل قوله تعالى وإليه سبحانه وتعالى يا أيها المدثر قم فأنذر وما أنا قم فأنذر قم فأنذر لميتك موي ينذر عن الشرك دفاي خوبي دي ترنيني بوكال ويدعو إلى التوحيد دي ووتي دي جيمتي ويتال بروم سبحانه وتعالى وربك فكبر نغاي ماغال سا بروم اي عظمه بالتوحيد ما قال كو تي ديكو ويتال وثيابك فطهر ساي يري نانكو سيتال ني نه فوفو لي نسي جوبلو موي اي طهر اعمالك عن الشرك ساي جيف نانكو سيتال با بن بوكال دو تي نيك والرجز فهجر الرجز نينا لي نسي جوبلو موي الاصنام اي خرم نانكو غداي سوريكو وهجرها اي تركها وهجرها قد دايكو نك تركها موي بايكو
والبراءة منها دنج بسد ويج يويل خرم أو لكو نرو وأهلها وايد دنج نيام نيغا خم داني بوكال اك نيغا خم ني داني جاماي خرم أخذ على هذا ينتبه نك تي ليلا دون ووته 10 سنين فكيات رهوكو لن يدعو الى التوحيد مي و نيت ني تي ني ويتال يالا رك وبعد العشر جناو فك يوي نك فكيات يوي عرج به الى السماء يالا نك داف كو رانيان يوبكو تي كاو اسمان وفرضت عليه الصلوات الخمس ني فراتال تي موم جولي جروم وصلى في مكه جولنا تي مكه نك 3 سنين نيت ات وبعدها جناو نيت ات يوي امر بالهجره الى المدينه ديغليس نكو نك ننا غداي دم مدينه لان موي غداي والهجره الانتقال من بلد الشرك الى بلد الاسلام موي جوغي نك تي دكو بوكالي دم نك تي دكو الاسلام موي فو خامني منو فا دوند ساك جامو يالا ويتال فا يالا نغا تخو دم فو خامني دنگ كوي مانا دوند waxu ñu nak nga joge ci rew mo xamne bakkar yeek moy yalla yeek bokale yi def feta saro nga dem ci rew mo xamne fa la gëna tassaro we legi nak mu ngi delu wat ci lan moy atay gaday mu ne wal hijratu faridatun gaday nak farata la ala hadhihi al umma ci xed wi moy fepp fu ñuy dundé ay moy yalla ki bokale da fay war ci borom su fekke julil la mu tuxu fofu dem fenen fu mëna dundé l'islamam min balad ash-shirk joge ci rewum bokale ci barabu bokale ila balad al-islam dem ci rew mo xamne l'islam fa ne wetal yalla fa ne wa hiya baqiyatun mom gaday nak da fay wey di don farata ci xed wi ila an taqum as-sa'a fek bispenci di taxaw wa dalil la cey tektal nak qawluhu ta'ala moy la borom subhanahu wa ta'ala waxne الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم نيغا خامن ملائكاي نيولين دي فات جيل سيني روح فكلن نك ني دون ني توغ سين بوب نيو توغ سين بوب موي دانيو نيكون فاني موي يالا ني نوت لين فاني اندك ني موي يالا ني مويالي يالا فوفو قالوا فيما كنتم ملائكاي بون لين دي مبغال لا نان لين نك يين سي لو نين نيون قالوا كنا مستضعفين في الارض دانيو لوتالون سي كاو سوف سونال نيو نوت نيو قالوا الم تكن ارض الله واسعه فتهاجروا فيها ملائكه نلن نك خنا سوف سي يالا سي ياتول وون نين غداي ديم فا ديم فو خامنا كين دولن فا نوت نين جامو فا سين بوروم فاولائك ماواهم جهنم وساءت مصيرا ñoñu nak ma'wahum jahannam sen tapway moy safara jahannam yalla nti yalla musal wasa'at masira te kutab bi fofu day sa mujju ñaawna waye nak amna ñu ci dul bok ci mbugal mom illa almustad'afin min ar-rijali wan nisaa'i wal wildan la yastati'una hilatan wa la yahtaduna sabila dul ñi nga xamne nak dañ leen don note min ar-rijal ci ay mag ñu magge lol ci ay at wan nisa ak ay jigen wal wildan ak ay xale ñi la yastati'una hila amuñu pexé muñu mëna muccé ci ñi leen di not di leen moylo yalla wala yahtaduna sabila amuñu kat nit am yoon buñu wara jaar ak fuñu mëna gindeeku ndax mag ñi ñu maga ñi ñoñu mëna tuñu dem fenn jigen ñek xalé yi buñ amé xelit amatuñ katan gulen may ñu tukki di gaday di genn seeni dekk yeñ ñek faulaika asa Allahu an ya'fu anhum wa kana Allahu afuwan ghafura kon ñoñu faulaika ñoñe day asa Allahu an ya'fu anhum yalla dana len jéggal wa kana Allahu yalla day nekk na ghafur بالي غفورا لكم نجيغلي وقوله تعالى اغلب رب سبحانه وتعالى وخني يا عبادي الذين امنوا ان ارضي واسعه فاياي فاعبدون يا عبادي الذين امنوا ينسم جام نيغم ان ارضي واسعه سمسوس دي لياتلا فاياي فاعبدون نغن ما فجامو موي من رك نغن ما فجامو fu ngeen ma meuna jaamo jaamu len ma
قال البغوي بغوي دفنه نزلت هذه الآية آية دفوعج في المسلمين تجل نيغا خمنة الذين بمكة تنونيكون مكة ولم يهاجروا تقدعوين نيو يسخ ناداهم الله باسم الإيمان نيو يالا دفلنا تدي نيو قم سخ مني يا عبادي الذين آمنوا والدليل على الهجرة من السنة ليوانا نقدن يورا قدعي سايوني بند خطالي كسوني ديني تمو جوغي جي سنة ينتبي صلى الله عليه وسلم وي لموحنة لا تنقطع الهجرة حتى تنقطع التوبة قدعي دودوك دو جيخ لدول نتوب دفا جيخ ولا تنقطع التوبة تتوب دو جيخ حتى تطلع الشمس من مغربي بكروك جنتبي دي فنك تي سووبي كون حتى تطلع الشمس بكروك جنتبي دي فنك من مغربها تي سووم بوبلا غداي دي جيخ بوبلا توب دي جيخ فلما استقر في المدينه ينتبي صلى الله عليه وسلم نك بمدمه با ام اكدل تي مدينه امر ببقيه شرائع الاسلام ديغلس نكو نك كي ديس تي ييغا خام دافو بوك تي شرائع الاسلام لو ملني الزكاه لو ملني الزكاه والصوم اكور والحج لو ملني اجمك والاذان اك نود والجهاد اك جهاد والامر بالمعروف اك ديغل لو باخ والنهي عن المنكر اك تري لو بون وغير ذلك اجينا نجدو لي من شرائع الاسلام كيغا خامني دا فا بوك سي شريعه الاسلام كون غا غيسني يو باخ ييب لو ملني جه الزكاه وار اج تكابغا جيغاون نالين لول با نيكه مكه والاذان اك نود يوي ييب اك جهاد دون نان لين سونال واي يوي ييب دونول وون لو ني فراتال سي نيوم با يونت بي صلى الله عليه وسلم دمي مدينه لنجو فراتال لان لا يونت بي نيكه وون سي مكه موي ووتو سي ويتال يالا رك اخذناك على هذا 10 سنين امنا فنك فكي ات موم يونت بي صلى الله عليه وسلم في مدينه وتوفي مداد نك دلو سي بروموم صلوات الله وسلامه عليه ودينه باقي واي دينم دي نك موي وي دي ديس فاتنا واي دينم جاغي في يغ سي مبولم غخي ادنا بي وهذا دينه لي نك موي دينم لا خير الا دل الامه عليه امول بن يو لودول ني تكتل نا خيد وي تي ني ديف كو ولا شر امول بن اي الا حذرها منه لودول ني يننتبي صلى الله عليه وسلم سري لونا خيتام ني تاب سي اي واو كون دين جي ماتنا والخير الذي دلها عليه التوحيد يو نك ويغا خامني موم لا تكتل خيتام وي غير ني نتي موم موي ني ويتال يالا وجميع ما يحبه الله ويرضاه ان بولم لي يالا بغ تي غرم كو بو شر اي نك الذي حذرها منه الشرك لمو تري نك واتانيكولو نيت ني سي لوله اي وو موم موي بوكالي وجميع ما يكره الله ان بولم لي يالا باج وياباه اك لومي تري بعثه الله يالا رك داف كو يوني موم محمد الى الناس كافه تي مبولم نيت ني وافترض طاعته مفرطا توب غين كو توب على جميع الثقلين الجن والانس تي مبولم نيت ني وخ ثقلين موي نيت اك جن والدليل لول لا تي دليل موي لي بروم سبحانه وتعالى واخني قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا قل يا ايها الناس وخل يا محمد يا نني من اني رسول الله من دول يلا لا يلا ما يوني اليكم جميعا تي نيب وكمل الله به الدين يلا نك تي موم لماتل ديني amul benen diina bo xamne day ñewat waye diina jëm ko jox sax daf ko matal yalla neena al yawma aslamtu lakum dinakum wa aslamtu alaykum ni'mati wa raditu lakum al islam dina te moy dalil ba mun al yawma akmaltu lakum dinakum yenen te be dafa jang aya bi ci ajam wa mun tay ji de sen diina ji matna wa atmamtu alaykum ni'mati mam watalal len samay xewal moy xewal yi don wacc nga xamne diina la ngeen warte jaar ngir meuna am ngeermane borom bi yoy yep matna yi la diina tebi jox yoy rek la bisu kerek wa raditu lakum alislam diina geureumna alislam mu don sen diine wa dalilu ala mautih li wala nak yunus tebi sallallahu alayhi wasallam wuyina boromum dundatul nekatu fi
صلى الله عليه وسلم قوله تعالى مولى ورم سبحانه وتعالى وحنا انك ميت وانهم ميتون ثم انكم يوم القيامه عند ربكم تختصمون انك ميت يودي دغا فاتو دغا نياك سا دوندغي وانهم ميتون ñom ñooñu nga xamne ñu ngi jamar lok yow di ay yéfer ñom danañu dé summa innakum yawmal qiyamati top nak yeen bis yawmal qiyam inda rabbikum takhtasimun fa sen borom nak la xulo ba nek fa lañ leen di atté wan nasu idha matu yub'asun nit ñi nak buñu faato dañ leen di dékkil wad dalil qawluhu ta'ala lay dalil ban ak moy li borom subhanahu wa ta'ala waxne منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى ci souf si ci lañ leen bindé wa fiha nu'idukum te bu ngeen faato dañ leen ci dello wat wa minha nukhrijukum te ci souf si lañ leen di genné waté taratan ukhra benen yoon lo tax yalla newat wallahu anbatakum min al-ardi nabata ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله أنبتكم من الأرض نباتا يالا مولين جيني تي سوف نباتا اك جيني ثم يعيدكم فيها تمواي كيلين تي دلوات ويخرجكم إخراجا مولين تي جيني وات اك جيني لول لين تي جبلو مايلان ما يالا موني بيندي تي سوف ناخ آدم تي لا دوم آدم ييب جوغي تي تي سوف لا نكو بيندي تي نيت كي بو فاتو يالا داف كاي ديفات سوف su nekkaate suuf it dana ko ci génne waat dekkil ko fay ko ay jëfam mu ne nag wa baada al baat ginnaaw dekki nag muxaasabuun wa majziyuuna bi amaalihim des na leen regle te des na leen fay seeni jëf wa dalilu la cay dalil qawluhu taala mooy li borom subhaanahu wa taala ne walillahi ma fi ssamaawaati wa ma fi l ardi liyajziya alladhiina asaauu bima camilu ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى ولله ما في السماوات وما في الأرض يالا دي موم بولم لنك تي أسمانك سوف تنك ليجزي الذين أساءوا دنا في نيغا خمنا دنيو نياول بما عملوا تلن جفون وينك ويجزي الذين أحسنوا بالحسنى dana fay ñi nga xamne dañoo rafetal ca la gëna rafet lañ jëfoon yalla da leen di fay lu gëna rafet lañ jëfoon waman kadzaba bil ba'th kafar kep ku wedd nak dekk ko ku wedd na yalla donte la julit wa dalil lol la cey tekkal nak qawluhu ta'ala la borom ba wax ja'ana alladhina kafaru an lan yub'athu قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير زعم الذين كفروا ان لن يبعثوا نيغا خامن داي ودنا نيوم دانيو جاب ن ديسوت لين ديكيل كون ني ود ديك يالا داف لين تودي الذين كفروا ني ود اي فير لين تودي قل نيلن نك بلا احنكاي وربي نيلن ما نجي سما بوروم لا تبعثن دسنا لين ديكيل ثم لتنبؤن بما عملتم دسنا لين سلو لا نين دون جيف وذلك على الله يسير لول يوم يالا بول جابنا يالا ات دوم ادمي اك نيني بري لول داي جيفه ديدت لو يوم لا سي موم وذلك على الله يسير لول يوم يالا وارسل الله جميع الرسل مبشرين ومنذرين يالا نك مو يوني مبولم يوننتي لين تخاجوك نياري لا موي مبشرين دي بيغلاتي دي بيغال ني توك يالا ومنذرين اكا خوبي دي خوب نيغا خامنا نوي موي يالا والدليل قوله تعالى لول نك لا سي تكتل موي لي بروم سبحانه وتعالى ني رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل رسلا أي يننت يوهمنا مبشرين دني بيقل ومنذرين دي خبه دي خمال نيني لباخ دي لينتي بيقل وي دي خمال نيني يوان يباني دي لينتي خب دي لين كوتري لألا يكون للناس على الله حجة نجير كين بنيو
يوم القيامة دي أم لاي تكنام برام سبحانه وتعالى بعد رسل جنابهم يوني ينتج بنوب نيون ينك أولهم نوح كتجيت موي نوح كوكولا يالا نجيك يوني كون منغلاج أنا آدم واي آدم دو رسول واي نبي له كون كتجيت موي نوح كتي مجي موي محمد صلى الله عليه وسلم وهو خاتم النبيين موي كي خمني موي كاستي نبوغي نيون يوني نيب موشي مجيو kon bo xon khatamur rusul kenen mën na ñëw ne waw kon nekul khatamun nabiyyin ndax rusul mo gëna for nabi te bo xé khatamur rusul moy ki mujjé ci ñu yoni kon yalla mën na solo kenen te du ko yoni waye fi dafa ne khatamun nabiyyin te yalla bala mo yoni solo ko te yonente bi moy ki te solo gi mom lañuy mujjo solo moy ki doon mujjé moy ki mujjé nek nabi lol nak li wone nek ki ñika yonni def ko ab rasul moy nuh moy yalla lim wax ne inna awhayna ilayka kama awhayna ila nuhin wan nabiyyin min ba'dih inna awhayna ilayk ñun yalla ñola wahyu يا ينتبه يا محمد كما أوحينا إلى نوح كم نوحي ونوح والنبيين من بعده أغيننتي نيوتي جناهم كن نوح لوح أغيننتي جناهم وكل أمة بعث الله إليها رسولا خير ونك نجعل ينف أبي ينت من نوح لك دليك نوح إلى محمد بشي ينتبه صلى الله عليه وسلم يأمرهم بعبادة الله ينتبه من الدفلين الدقل نجام يالله وحده ممرك وينهاهم عن عبادة الطاغوت ملن ترى من يجام طاغوت تطاغوت ميلب لن يجام تدو يال وبر موم لول يجام مداكورج والدليل التي تكترن قوله تعالى ليال وخ ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت ولقد بعثنا في كل أمة رسولا يوننا كبب خيط أمنو سنوى لملن ديقل أن يعبدوا الله ننجام يال واجتنبوا الطاغوت تمويت لبل الطاغوت وافترض الله على جميع العباد الكفر بالطاغوت والإيمان بالله يالنا دفا فرتال سي مبولم جامامي ني ويد ليپ لي طاغوت تيغم يالا قال ابن القيم ابن القيم يالنا كو يالا يرم نينا معنى الطاغوت طاغوت نك لمي تيكي سوكو خمول موي ما تجاوز به العبد حده من معبود موي لو خمنا نيت كي داف سي ايبل ديكو جام aw matbu'in wala mu uppal ci mom ci top nga xam da nan diw mom lum def rek non la aw muta'in wala uppal ci deg ndigalam kon koku meuna tuddu taghut legi nak mune wat tawaghit taghuti nak kathiruna ñu bari lañ wa ru'usuhum khamsatun ñe nek ci seen bop nak juroom lañ kon man nga nek taghudi seeni kilifa ñoy ñi إبليس لعنه الله إبليس أقوى من عبد وهو راض أكيب كو خمنا دن كو جام ميقن لين كو يدفل جام مداكور ومن دعا الناس إلى عبادة نفسي أكيب كو نيني تنو جام كو موم موي و نيني نان موم يالله ولا نن كو دفل لين لو خمنا دن كو يدفل يالله كو كو تتاغو دي لبوك ومن دعا شيئا من علم الغيب akep ko xamne dafa wote wo xam xamu kumpa lu ñewagul muy wote wo ne mum xamnako waman hakama bighayri ma anzala allah ak ki nga xamne dafay atté lo xamne yalla wacce wuko bay fi atté bi yalla bi de atté wo benen atté ñoñu ñoy taxodi ñoy ñi ci jitu wa dalil qawluhu ta'ala dalil bi nak moy li borom subhanahu wa ta'ala waxne la ikraha fi ddin قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم لا إكراه في الدين ديس الفرس كان غير دوغل كو سي دينه
حتى بين الرشد من الغي لاغي نك نجوبغي ليرنا ندنگتغي ليرنا فمن يكفر بالطاغوت كيبونا كوباي طاغوت ويؤمن بالله گم يالا فقد استمسك بالعروه الوثقى كوكو جابنا سي بومبو دغر بو خامني لم في صام لها دوك موك تكوي جافن نك داغي جافن سي لو دغر لو خام دوك والله سميع عليم يالا دي ادي دغلا ادي خاملا وهذا هو معنى لا اله الا الله لي نك موي معنى لا اله الا الله لا اله الا الله لي لي تك وفي الحديث نيونا سي حديث نك راس الامر الاسلام لجيتو سي مير مي ييب لاي بوب موي الاسلام دغ سي الاسلام جبلو سي يالا وعموده فتبه الصلاه موي جولي دي جولي نك وذروه سلامه الجهاد في سبيل الله نيومبختلغا نك موي جهاد سيون يالا من نك والله اعلم يالا رك خم وصلى الله على محمد يالنا يالا دولي خيوال تي محمد وعلى اله اك سي نيام وصحبه اك اي صحابه وسلم تمسلين نيوم نيب كون لي موي ثلاثه الاصول لب لو خمني جوبنا سي سي خيوول بروم بي سبحانه وتعالى لب لو سي دنگ سي متا ديك كيكو دون جيما فيري لا تي يالا ادي دنج لا سي لولو يونت بي صلى الله عليه وسلم ادي دنج لا سي لولو كي بيند تيري اك بروم خو خاميت ادي دنج نان سي لولو لي ني مودجي نك موي ني خمني pass pass disco wara jang jaare ko ci buntami te tere bi bokku na ci tere yi nga xamne mom lañu jëk jangé pass pass bu wër te jullit bi nak na ci bayyi xel na ko jaral lu ne waye kuy jang na nga wara jangé jël tere jang ko bam jeex jangat ko jangat ko doga yegg ci ba ci fete kaw firi bi ñu ko firi nak ciagane wol ni nit ki mën na ci doylo waye nak faaw mu tok jang ko ci ko xam ku yer pass pass bo xamne mu wer la bu depp borom tere bi li muy jangale su boba lolou mom moy likoy gëna jëriñ li nak dañ ko def ngir nit ku sukkandiku ci ngir mëna firi baadi ci ne mëna xam makna bi nga xamne mo nek ci tere bi yaatal ye nak baat bu nek yaatal ko wax la ca feñ cey att lolou bari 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 la جلد بفاو مدل واتي دل واتي جانج كاي مجاكوكو وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أولها الأخذ عن الشيوخ أهل التقى والسمت والرسوخ وسائر الأسس تأتي تابعة أهمها حصر المتون النافعة بنسخ ما لم تلفه مطبوعا من قبل أن ترويه مسموعا والضبط ثم الحفظ فالسماع بذلك يحصل الانتفاع فهذه أرباعة بالأول رباطها فاحذر رباط الكسل واحرص على المنظوم فهو أسهل للحفظ من نثر ومنه أجمل وهو لطلاب العلوم أنفع وللفوائد الحسان أجمع من أجل هذا عول الأعلام عليه وانبرت له الأقلام والسادس التقديم للوسائل فإنها المعراج للفضائل تبدأ بعلم النحو والتصريف والأصلين والفصيح تحرز الأمل مع البلاغة وأنواع الأدب لا سيما المختار من شعر العرب وخض علوم الشرع بعد ذلك يدلل الله لك المسالك والسابع المبادئ العشرية لكل علم ينفع البرية وهي اسمه وحده ونسبته موضوعه واضعه ثمرته كذلك استمداده فضائله وحكمه ختامها مسائله وبعضهم ببعضها قد اكتفى فادر الجميع إن أردت الشرفا والثامن الشروع في الشروح فإنها المرقاة للطموح
والشرح يؤخذ عن الشيخ كما في الأسس الخمسة الأولى فافهما. فالشيخ محور لكل الأسس فاختر من الشيوخ كل كيس لكون ذي الأسس لا تحققوا من دونهم فهم إليها أسبقوا. والتاسع التدوين للفوائد كذلك التقييد للشوارد. فدونا أحسن ما سمعتا ثم احفظا أحسن ما كتبتا وحدثا بأحسن المحفوظ لديك تلك قولة المحظوظ. أعني الإمام الشافعي ذا اللسن والمحتد الكريم والرأي الحسن. والعاشر التكرار والمراجعة للحفظ والشرح مع المتابعة. وقدم الأهم وهو الحادي فالعلم جم يا أخ الأمجاد. يتلوه وهو حتم التدرج من حاد عنه للعلا لا يعرج. تبدأ بمتن جامع مختصر في كل علم وانتقل لآخر يكون منه في البيان أشملا ثم اقتحم من بعده المطولا. وهاك من ألفية السند ما شيخ زبيد قاله فأحكما. فإن أنواع العلوم تختلط وبعضها بشرط بعض مرتبط. فما حوى الغايات في ألف سنة شخص فخذ من كل فن أحسنه بحفظ متن جامع للراجح تحله على مفيد ناصح. ثم مع الفرصة فابحث عنه حقق ودقق واستمد منه. لكن ذاك باختلاف الفهم مختلف وباختلاف العلم. فالمبتدي والفدم لا يطيق بحثا بعلم وجهه دقيق. ومن يكن في فهمه بلادة فليصرف الوقت إلى العبادة أو غيرها من كل ذي ثواب ولو بحسن القصد في الأسباب. وإن من على صغار العلم قبل كباره بحسن الفهم رب التلاميذ هو الربان ذو الفقه والحكمة والبيان. وفي كتاب العلم في البخاري علق والمعنى بفتح الباري. وثالث من بعد عشرة أتى حسن سؤال واستماع يا فتى. هما الجناحان لكسب العلم وبهما فاصعد سماء الفهم. واطلبه مقرونا بخالص العمل لله بالجلال والإكرام جل. فذا الأساس رابع من بعد عشرة خامسها في القصد أن نتحلى يا أولي الألباب بأكرم الخصال والآداب. وحسبنا ما قال في النصيحة حماد المقول ذو القريحة مستنبطا من قصة الكريم والخضر المحدث العليم. سبعة آداب وفي بيت له دونها فاحفظهما أجمله. له تغرب وتواضع واترع وجع وهن واعص هواك واتبع. وهذه وغيرها ستذكر في بابها وعدها لا يحصر. أفردتها لما لها من شان فهي له كالسور للبنيان. وسادس من بعد عشرة فعي تثبيته بنشره في الأربع بالدرس والتصنيف والإفتاء وذا لمن أضحى من الأكفاء. وأخذنا العلم له مراتب خمس رواها سابق وعاقب عن ابن متال المحقق العالم في نظمه المشهور فاحفظ ما رسم. كتب إجازة وحفظ الرسم قراءة تدريس نحو العلم
ومن يقدم رتبة عن المحل من ذي المراتب المرام لم ينل.